ميرپور بٺورو مان رپورٽ ڪري رهيو آهي لال بخش کاڙڪ. ميرپور بٺورو لڳ پي پي اڳواڻن جي ياد ۾ ميلو، پي پي ضلعي سجاول جي اڳواڻن سميت صوبائي وزير محمد علي ملڪاڻي ۽ ٻين وڏي انگ ۾ شرڪت ڪئي. خبر موجب ميرپور بٺورو لڳ پي پي اڳواڻ شهيد ڊاڪٽر شمس شورو، شهيد شهزاد شورو جي ياد ۾ پي پي ڪلچرل ونگ ضلعي سجاول جي صدر پاران ڳوٺ سليمان شورو ۾ هر سال جيان هن سال به ميلو منعقد ڪيو ويو. جنهن ۾ پيپلز پارٽي ضلعي سجاول جي صدر ۽ صوبائي وزير محمد علي ملڪاڻي، پي پي ضلعي سجاول جي سرگرم اڳواڻ لطيف ميمڻ، ارباب رميز الدين ميمڻ، ڊاڪٽر اقبال ميمڻ سميت صوفي شاهه عنايت، پريس ڪلب ميرپور بٺورو جي صدر خالد کٽي، جنرل سيڪريٽري امتياز علي سومرو، بابو خيرپوري، ڪريم داد چانڊيو، عبدالغفور ميمڻ، قاسم رنگريز، انتظار کٽي، اشرف چانڊيو، نذير لاشاري، سچل شورائي، قربان چانگ، ساگر خاصخيلي، سجاد سومرو، قيوم ملاح سميت ٻين وڏي انگ ۾ شرڪت ڪئي.